رسول اللہ فرمائی چھ نعمتان مغبون فیہما کثیر من الناس دو ڈیر لوی نعمتون دی خلق اگے کے پدوکہ کی دے السحت والفراغ یو دا صحت نعمت او بل فراغت نعمت صحت کی چکے سوکا بیا با بودھائے بیا با نفل نشکولے بیا با بودھائے نفلی روجی بنشینی وے بیا با بودھائے جہاد تا بنشت لے حضوانہی کیوں کسکے او یو سڑے چھ پا صحت کی عبادت کئی او بیا دا ناجوڑ تیا دا وجنے نشکولے یو سڑے تحجد کئی او ناجوڑ شو اللہ فرشتو تا وئی اولی کئی دا دینم تا تحجد گزار فرشتے بھئی خدایا دے خدا سار بان سر پاسی دلے دے دے چکل جوڑو دو تحجد کول اس بیمار دے دا عارض دے والا وارد اولا تو تبر عارض خمو تبر ندی لکئی نم نو پیغمبر علیہ السلام وئی دو نعمتو ندی یو صحت او بل فراغت نو بادشاہ تشی سلمہ ابن الاحمر دا دو خبری ہو کی نو یک دم دا صحت نعمت ورطوران شو چا اللہ تعالی ما تصمر لوی صحت تما رونو دا چھ دل تا منگا سمرناسیو دا وقت تیر شو دا لگلوی نعمت تے دا لگلوی نعمت تے دا یو یو منٹ پا کروڑونو اربونو تنشیہ کشتے لارڈ فورڈ انگریز دمرا مالدار تنین انگریز دے چھ دا اگا سمرا کارخانی سمرا ٹرکٹری بلڈوزری عربو باغتا اغنا اغنیاء العالم وی اغنا اغنیاء العالم او ایران اخباراتو باغتا شاہ موٹران لکلو لیکن دا ڈاکٹرانو بورڈ بور سرو دا دریو سلورو چمچو دا فرنی نا دیاتی بینشو خورے باس اگا پا دی ارمان مڑ دے چھے او ڈاکٹر دا ما علاجو کیو دا نیمہ ڈوڑای حدم کم زبا دا فورڈ نیمہ کپنی دا اگا پنو ما نیلات کم لخپنو ورکشاپنو کارخانو تا وردم گورم دا ما لیبر زما مزدور کچھٹی پرو کچھا گادری ازمائی او دا دری کاشکا فرنی نشماز مولی پا دی ارمان مڑ دے دگرنگی رات فیلر مالدار ترین انسان بچے نا جوڑا شو پا اربونی اولا گولی را بے دولت سے شہد حیثیت خدا کانیم ندے نو سلمہ ابن الاحمر بادشاہ تا دادو خبری کہ بادشاہ پا چکو چکو جلل چے واقعی دا انسان چی دا نعمتو نا استعمالی یو بیا حضم شی حسنی بسری با شاگردانو تے بچو دا خدے دا نعمت شکریہ دا کوئی پب دا بسری بادشاہ با اوبنشو اس کلے او چھ مرائی بے اوچھو شنو دو دری ساس کی بیدا سے اکل دو دری ساس کی چاورتے دا خدے انصاب دارا ڈک کٹورے او بو اس کا دا سٹوکی کے وی خدے مدما دا بیمارائی نو ساتھئی ز دا دو دری ساس کی مرائی کے ذکا چھو مرائی میں اوچھشی خبری نشم کولے او کو بس کم دا وڑو بولو پلارا یو یو ساس کے چمانو دی دیم ای دے اس مرشم اس مرشم اس مرشم حسنی بسری بے سمرو بس کئی بعد طالبان خو دغس ثابت منگیو چتیو غر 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 لگیا دیو بس کئی او بعد وڑو بولو تقادا چرا چی یو دے کی کینی غوار بولو ورطا سمرو خون ورطا دا تمام نعمتو ندی دا روٹائی چی خورا دا روٹائی حد مشیدہ دا اللہ تعالی لکلوی نعمت دے